بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ الہی، انتصاران ولایت العصر دی حفاظت فرما۔ آمین۔ انہاں دے تمام حوائج شرعیہ پورے فرما۔ جو چلے ڳئے ہن مالک، انہاں دے درجات بلند فرما۔ آمین۔ الہی، جو بیمار ہن، شفا عطا فرما۔ میرا بیٹا بیمار ہے، مالک شفا عطا فرما۔ بہت بڑی دعا ہے یوسف سیدہ بقیۃ اللہ ولی العصر صاحب الامر حجۃ القائم دے ظہور تعجیل فرما۔ آمین۔ الہی، سانوں عملاً، سیرتاً، صورتاً امام زمان دی زیارت دے قابل بݨا۔ آمین۔ بادشاہ دے ظہور دی تعجیل واسطے بلند صلوات۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد۔ خیر ہے، اے ذکر تو جاری رہݨا ہے۔ تے مولا دے بہترین کمال پڑھݨ والے مداح منبر تے موجود ہن۔ تے اے ہن گھر دیاں مجالس، اتھاں ہوندی ہے حاضری۔ ڈھیر پڑھݨ دا وقت بھی نہیں۔ اپݨی مجلس دا آغاز بادشاہ دے ظہور دی دعا توں کیتا ہئی۔ ایک پیغام پہنچاوݨا چاہنداں، کائنات دے مالک، علی کل شیء قدیر اللہ دا۔ قرآن مجید دی ایک سورہ دی آیت ہے۔ میرے بعد علامہ صاحب موجود ہن، بے شک پچھ لینا۔ قرآن مجید دی آیت ہے، الہاکم التکاثر۔ قبلہ، پوری کائنات دی عکاسی قرآن پیا کردا۔ اور اس آیت مطابق اساں خسارے تے گھاٹے چ۔ میں پہلے ہی آکھیا، خطبے والے وقت اچ میں فرمان مالک دا پہنچا کے ایک ارمان پڑھنا۔ اے تہاݙا ٻول پووݨا بہت بڑی بات ہے۔ اللہ فرما رہے، اس دنیا چ رہݨ واسطے، اس دنیا چ رہݨ واسطے ایک دوسرے توں بڑھ چڑھ کے زندگی گزارݨ دی ہوس اور لالچ نے، کائنات دا خالق فرما رہے۔ پھر سݨو، اس دنیا چ رہوݨ واسطے ایک دوسرے توں بڑھ چڑھ کے رہݨ دی کوشش نے، حرص نے تمہیں غفلت میں ڈال دیا ہے۔ بندے نہیں پہنچے۔ میں آں تاں میں آہداں، میرا گھر اس توں اچھا گھر ہووے، میری سواری فلاں توں اچھی ہووے، میرے کول دولت فلاں توں زیادہ ہووے۔ گھبرائے بیٹھے ہو، میرا خیال ہے۔ جی ہاں۔ میں آہداں فلاں زمیندار نالوں میری جائیداد زیادہ ہووے۔ ایویں ہے نا؟ تہاݙے میرے سمیت ساریاں دا ایہو ہی نظریہ ہے۔ جس کول ہے، اس دا بھی یہی نظریہ۔ تے جس کول نہیں، اوندا بھی۔ بابا جی، بات میری ختم ہو گئی ہے۔ ایہو نظریہ، لیکن قرآن آکھدے، ایک دوسرے سے بڑھ چڑھ کر رہنے کی ہوس نے تمہیں غافل کر دیا ہے، یعنی دین سے دور کر دیا ہے۔ توجہ ہے؟ قرآن دا فیصلہ ہے، اللہ دی پاک کتاب دا فیصلہ ہے۔ چلو، ایک فرمان مالک دا پہنچایا۔ ضروری نہیں کہ کوئی عمل کرے یا نہ کرے، فرمان ہے مالک دا۔ سادات غیر سادات، اگر دنیا قرآن اور اہل بیت دے فرمان نوں سمجھ ویندی، تاں زندان اچ علی دیاں دھیاں 1 سال بغیر چھت دے مہمان نہ راہندیاں۔ میرے توں پہلے سیدزادہ پئے پڑھدے ہن، مالک انہاں دی حفاظت فرماوے، اللہ تہاݙی بھی حفاظت فرماوے، اللہ ہر مومن نوں اپݨے حفظ و امان اچ رکھے، آمین۔ جیڑھے نو پئے آہدے، انہاں نوں بھی مالک اپݨے حفظ و امان اچ رکھے۔ شاہ صاحب اس بی بی the غربت پئے پڑھدے ہن، جیندی عمراں تھوڑی ہئی تے ݙکھ زیادہ۔ آغا سلیم عباس شاہ صاحب نال ہن، جݙاں زیارات تے ڳئے ہیں۔ اڄ وی 11 پوڑیاں جھکی قبر ہے امام حسین دی پیاری دھی دی۔ بسم اللہ کراں، تہاݙی ہائے نکل ڳئی ہے۔ بابا جی، 11 پوڑیاں جھکی۔ اڄ بھی جاؤ نا، قبراں تختیاں لڳیاں ہوئیاں ہوندیاں ہن۔ غریب توں غریب ہی ہووے نا، اس تختی تے بیٹی دا نام لکھا ہوئے کہ فلاں دی قبر ہے۔ امام سجاد دی کیا مجبوری ہئی؟ کوئی تاں ہئی نا مجبوری بابا، جو 11 پوڑیاں جھکی قبر بݨائی۔ میں بالکل ویݨ دے قریب آ ڳیا ہاں۔ ٻہوں رنی بانبے دے غم وچ۔ میرے بعد بݨاویں آ پیا، اس سیٹ کو نہیں تھیوݨا۔ میں بالکل قریب آ۔ بانبے دے بعد حسین بادشاہ دی دھی ٻہوں رنی۔ اتنا رنی، یزید کمینے دے محل تک بے شمار لعنت، رووݨ دی آواز آئی۔ اس پچھے سپاہیاں توں، اے کون ہے رووݨ والی؟ انہاں آکھیا، جیڑھے زندان اچ قیدی ہن، او روندن۔ تہاݙی سوہݨی ہائے نکل ڳئی ہے۔ آہدے ونڄو، پچھو تساں کیوں روندے؟ اس توں قریب کر ہی نہ سڳدا۔ سپاہیاں آ کے بیمار کول پچھے، قیدی، اے کون ہے رووݨ والے؟ سید آہدا، میری بھیݨ ہے۔ بسم اللہ کراں، ڄائیاں دے کج اونی، زندگی اونی۔ انہاں آکھے، قیدی نہ رووے۔ سید آہدا، نہ روسی، مینوں بابے دا سر ݙیو۔ آئے میرا اللہ، قیدی وعدہ نہ روسی، سید آہدا ہوسی تاں روسی۔ بسم اللہ کراں، جو کچھی دا معیار ہے، عزت والے چہرے تشریف فرماؤ۔ ماما جی، ہوسی تاں یقین کر ونڄو، بہادری نہیں نہ رووݨا۔ اے تاں خراج عقیدت پیش کرنا ہے، اتنا رو پوویں۔ محسوس تھی ونڄے، غم دی کیفیت طاری۔ قبلہ ایویں نا، اتنا رو پووے، محسوس ہو ونڄے، ارمان کیتی ٻیٹھا ہے، تو پھر بہت بڑی عبادت ہے۔ انہاں دا مقام سمجھ کے، انہاں دا حق سمجھ کے، پھر انہاں دی جو ولایت دنیا چھین لئی، حق غصب کیتا۔ ولایت دا معنی حاکمیت، تصرف، ملکیت ہے، سرپرستی دنیا تسلیم ہی نہ کیتی۔ انہاں دا کوئی ہک حق غصب نہیں ہویا، رو تے بھاویں نہ رو۔ او بندہ اقرار ولایت کردا ہے جیڑھا انہاں دے ݙکھاں نوں ہی سمجھدا ہے، انہاں دی عظمت نوں ہی سمجھدا ہے، تے اکھ وسدی۔ اے روندے تاں پئے ہو نا، دنیا انکار کیتا۔ جنہاں گھر ہی رہݨ آئی، او شہراں چ رل ڳئی ہیں۔ بسم اللہ کراں۔ اکو ہی ویݨ کرنم۔ سادات مومنین، انہاں آکھیا ہوسی، بیمار آکھے تاں روسی۔ سپاہیاں پیغام ݙتا، اس کمینے سر بھڄوایا۔ کیڑھی حالت آئی؟ اے اللہ لیو، سر تلے آئی، ہتھ اتے۔ میں ایویں پڑھ سڳدا۔ چاچا جی، ہتھ اتے، سر تلے آئی۔ سادات مومنین جݙاں سر لے کے آئے، دروازے تے بیمار پیو پتر اٹھے۔ سجاد تے باقر، سجاد آہدے سر ݙیو، مینوں بابا ملݨ آئے۔ سادات مومنین بابے دا سر لیس، بابے دے سر نوں لے کے سجاد بوسے ݙتے۔ کدی اکھیں تے بوسے، کدی لباں تے بوسے۔ رو رو کے آہدے، بابا، کربلا دی جنگ سوکھی آئی، ماواں نال بازاراں اچ ونڄݨا وݙا اوکھا آئی، کدی اس بازار، ختم آخری ویݨ، کدی اس بازار۔ سجاد بادشاہ بابے دا سر لے ہوئے اندر زندان اچ آئے، بیبیاں توں پچھدا ہے، میری بھیݨ جو روندی پئی آئی، چپ کر ڳئی ہے، اکھ لڳ ڳئی اس، غش طاری، ایݙا ݙکھی جو رنی۔ سجاد بادشاہ آہدن، میری بھیݨ نوں جڳاؤ۔ بیبیاں جڳائے۔ او جیڑھے صاحب اولاد ٻیٹھے ہو، کرو سوال، کیویں جڳائے؟ بیبیاں آکھائے، معصومہ جاڳ، بابا ملݨ آئے۔ ٻیا لالیو، جݙاں بابے دا ناں آئے، اٹھی اے۔ اٹھی کے میری سائݨ بابے دو نہیں ڳئی، بھرا دو نہیں ڳئی، اتھاں آئی ہے جتھاں ماں رباب ٻیٹھی ہے۔ آہدی اماں، مینوں آسا ݙے، میں ٻڈھڑی ہو ڳئی ہاں۔ بسم اللہ۔ آہدی اماں، میݙے موت دی پٹی متھے تے ٻنھ، میں بابے نوں ملݨ پئی وینی۔ سادات غیر سادات، کنہاں دی ہائے نکلی، کنہاں چپ کر کے ݙٹھے۔ 4 سال دی ٻڈھڑی ہوندی۔ حسین بادشاہ دی دھی بھرا دے سامݨے آ کھڑی۔ سجاد آہدن، بابے دا سر رہی۔ بی بی آہدی، انج نہ ݙے، پہلے میں پیو دا ادھار لہاواں۔ سید آہدن، کیویں لہیسیں؟ بی بی آہدی ہے، سجاد، میں بستر بݨاواں۔ بستر بݨائس۔ کیویں بݨائس؟ مٹی تے ستی ہے۔ درجات بلند ہوون علامہ غضنفر عباس دے۔ او میرے توں پہلے خانیوال پئے پڑھدے ہن۔ انہاں آکھیا، میݙی سائݨ سدھا ناہی سمدی جو کنڈ ݙکھدی ہے۔ پاسے دے بھار ناہی سمدی، کن ݙکھدے ہس۔ کیویں سمدی ہئی؟ سر سجدے چ رکھیا، نندر آ ویندی ہئی۔ اڄ جیݙی زخمی ہئی میݙی سائݨ، سدھا ستی آہدی ہے، ہݨ بابے دا سر ݙیو۔ جݙاں بابے دا سر ملیس، میݙی سائݨ بابے دا سر سینے تے رکھی، بھرا رکھ ݙتس۔ بندے ہتھ پیو دے سر تے رکھیس۔ بی بی آہدی، کھول، شام دا زندان ہے۔ آخری ویݨ ہے، پیو دی اکھ کھلی، کیویں نبھی؟ آہدی ہے، بابا، ہک ڳل دا جواب ݙے، شامیاں دیاں دھیاں تکیہ لیندیاں ہن، میں مٹیاں تے سمدی رہی ہاں۔ تہاݙی سوہݨی ہائے نکل ڳئی۔ ݙوجھا ویݨ کر کے آہدی ہے، بابا منگیا، میں لہا ݙیواں۔ تریجھا ویݨ کر کے آہدی ہے، بابا تیݙیاں رڳاں کئیں کٹیاں؟ چوتھا ویݨ کر کے آہدی ہے، میݙا اوہو لباس ہے جیندے تے تیݙا خون لڳا ہوئے۔ پیو پچھا ہے، کیویں نبھی ہے؟ آخری ویݨ ہے، ممبر بھراواں دے حوالے کراں۔ حسین دی دھی پئی آہدی ہے، کے ݙساں، رخسار گواہ ہن دھی تیݙی دے، تے جیڑھے شامیاں ظلم کمائے پہلے در لاہے، وت چادراں لٹیاں پچھے آݨ خیام جلائے۔ رو پیو تاں بی بی آہدی ہے، ول رات سارے اٹھ ساݙے، تے انہاں گھوڑیاں نال بھڄائے، میکوں گھن ونڄ اپݨی۔